이런 것이 ای ریڈیو زرمبش بلوچی توارن مراگش دیرگند تہا من شمارا وشت گشم مروچگی مراگشا ما گپ جنے لاتی ہنچے مردمانی درگتا کہ آ بلوچستانا زیبائیں رنگ و دروشمیا گندگ لوٹنت چونائی گا ای ہمک بلوچے لوٹنت کہ آیا نی ماتیں گل زمین گل و گلزار رنگ شان و بوہا تار بھی بیت بلے ای لوٹنت کہ بلوچستان دم کو بازارانی دیوال ہم اورک یا بدول ما بینت بلکہ آیا نی سرا ہم جوانے رنگ و نگار چم شا تو زردہ تاہیر بے انت اشاوتی اے کار نام رنگ تماشا ایر کرتگ ہمیں درگتا ماگوم واجہ شبیر رکشانیا گپ جتگ وہ آئیے دیما اے جست ایر کرتگ اے رنگ تماشا چی انت جی مہربانی شمع کشو ہمارا وتی مراکش تا باہر دا رنگ تماشا ایک آئیڈیا ہے میں سنگت شرجیت بلوچ جو آرٹسٹ ہی ہماری اشیا کریٹ کرتا آئی اسی آغاز یک سال پیسر تھے مچھے ہمارے جندے بنیادی اسکول ہیں ہماری چیں آئی آغاز کرتا تو اسے آئی تک گنڈوا نہ آئی انوالو کرتا ماں دی کہ آج گنڈو زیادہ انٹریکشن ضرور گایا کلر کن گایا بیسک مقصد ہمیشہ کہ گنڈو وحدے کے اسکول کلر کنتے ہیں رنگاں کو گوازیے کنتے ہیں تو آج اسکول وتی سر پدے بیتے ہیں اور خراب کنگا نہیں لیتے آ وانگے نیم گا زیادہ اٹریکٹ بیتے ہیں اور دو کمیونٹی بھی اسکول اون کرنے شروع کرتے ہیں ماں جو کہ بلوچستان ایجوکیشن سسٹم میں مہمہ چلانے گئے تھا تو یہ شیتا ماں ایک چیز سر پت بوتا کہ اسکول نہیں حوالہ ماں تو مہم چلانے گئے لیکن کمیونٹی انوالومنٹ نہیں تھے کہ کمیونٹی باہر بزرگی تھے وہ تھی اسکول واسطہ آواز چس پہ کہ میں ذہن تھا ایک چیز یہ ہے کہ ماں یہ خاکہ ہے جیسے کہ شرجیت بلوچا ریسٹارٹ تھا ہما خاکہ ہے تھے تھا میں جندے میت کے اسکول آئے بھلوک اون پکا تو رنگ تماشا ہے محمودہ بنگیچ کو میں جندے میتے گئے عبدالستار گوٹ ہماری پرائمری اسکول کلر کرتے ہیں آئی تھا گونڈو انگیج تھا گونڈو آت وط اون کو با کلر دیکھ شروع کو تو ماں سر پدمن کی ایک شرری آغاز ہے اور شرری میسج ہے اور ہر راہگیر آیا بھی دیستے ہیں اسکول چھوں کلر ہیں آتا ہمارا جستش کرتو کہ ماں کرتا کنا نہ کنا مانگو کہ شما بھی کرت کنی شی واسطے ایک دے بلائیں ذرنی نہ لوٹی تھے اور یشن کی ایک پازیٹیو میسج سر ہوئی تھے بلوچستان جاورانی پدا اے سوال چسکنک بیت کے چوش مبیت شما دیوالانی سرا پمشکا رنگ جنگ لوٹت دا آیانی سرا نوشتگیں سیاسی اوگام و لوٹ چیر بیتران ای گپ پتا چھنچو راستی است ماں ہنچیں یک ریجنیا نشتگاں کے او دا توقع تھا چھ زیادہ خدشاتا نی سرا گپ بیتیں یک کی کاری شروع کان او دا عموما سوال چسکنک بیتیں سوال چسکنک شرین چیزیں ماں سر پدبن کی یہ زندگیں سوسائٹی نشانی کی او دا سوال چسکنک بیتیں ماں سر پدبن کی یہ کارا ماں کنگ آیا ایشی پشتا جے دگ بلائی مقصد نہیں کہ ماں بلائی مقصد یہ ضرورتا ارتھا یا ماں بلائی ایک چینجنگ کارا یا ماں سرپد بن کہ میں سوسائٹی یک بلائی یک جھیڑی تا یا جو آئی جنجال بازا آئی مشکلات بازا تو ہوا مشکلات آئیں تھا آجو وشی انسریں کہ ماں کدی ہندے تھا کدی شادبانی کرتا غم اور جیڑا تکلیف یہ میں زندہ حصہ لیکن آئیں تھا ماں رنگاں کو چھوں گوازی پکنا ہمارا سوسائٹی گونڈے زاگ ہستا آج اس نے رنگاں کو چھوں گوازی پکنا ایجوکیشن نگا بھی آیا کہ ایجوکیشن میں ضرورت ہے ماں ہوتی چیزا ایک رندے سرپت بھی بھاں ماں شعوری حوالا چیزا سرپت بھی بھاں پدا ہوتی ایک رندہ اگر چیزی بیتیں گوڑا ماں ہوتی فیصلہ وقت کرت پکنا کہ میں زندہ مول و مراد چھیں آئے گئے مین مقصد چھیں ہمارا چھ کنٹریبیوشن ہی دے گی چھ حسابہ آپ دا گوڑا آئے گی جندے یک چھ یہ ماں لوٹا کہ میں درمیان ہما وشی ہے یک لاتے رنگ گا ہما گار بوت گا ہما دوبارہ چھ بنتے ہیں گنڈو دیا ہے دیکھ ماں سر پر نبن کہ میں بلاہیں یک چھ یہ ماں بلاہیں دعویٰ یہ پکنا کہ ماں یہ اوڑ کن گا آوڑ کن گا ماں سر پر دبن کہ ماں کسانی ماں ادنا سا ایک کار کنا کہ ماں ایک وطی کسانی حد دیاتا کنٹریبیوشن ہی داد کرتا کنا کہ چاہے آ دہ گنڈو بھی بیس گنڈو بھی آئے درمیانہ آئینہ دات کرت پکنا
ای بابت تی سوال کې بازین کې شاکین کنتین یا کمپنی اشتہار چی کنو پد ما سر پدبن کې هر کسی وتی یک مول مرادی آ اما حساب وتی چیوا کنگ لوٹی وتی اما چیوا پیجدارک لوٹی تین ای دنیا تا بدا هر کسارا اجازت هستین کې آو تی اما چیوا کجام حسابا پیجداش کرتکا باکی ما همیشن کې ماں کا مکی همیشن چی کرتت کې دیواری کا مکی چکا کلرفول کنو کمی میک میسیجی بدین کے رنگ ہوتی دنیا رنگی تو سنگر رنگ اچھا رہے سنگر رنگ دگوڑے کوہ رنگ دگوڑے ہاک ہے رنگ دگوڑے درچ ہے رنگ دگوڑے مرغانی رنگ دگوڑے آسمان ہے رنگ دگوڑے آسمان ہے رنگ روچا دگوڑے شفا دگوڑے تو فل دنیا ہی رنگین ہے رنگ آنگوں گوازی کنے لوٹی تھے نما سر پت بوتوں کی ماں کسانی گوازی کو ایک لیبی کو او کمی چکا ہما لاتے ساتھ استت کی ماں گو گنڈوا ہندے گنڈوا گوما ہندے ماں رنگا گو ہندے رنگا گوما ہندے تو یہ یک میں چیت باقی پتہ ہر کسی وتی یک فکر ہے یک سوچ ہے اچھے صاحب ہوتی میسیج کنوے کنے لوٹی تھے تو آما سرپت بین کی آئیے وتی یک یہ کہ مارا گشت نہ کنی کہ ماں بعدن چیزا چو سرپت نو منی سرپتی سکھ آسان ہے او من چیزا سکھ گاؤں ماں نوک سے کہا ماں ہو سکتا ہے میں جو سے رنگ تماش ہے آبی آ حسابی نہیں نہیں یا جو سے گو رنگ آ کمی چکا تو لے بھی کنے گو ہسی کنے شما گوشدار گاتے ریڈیو زرم بشی مراگش دیرگندہ دی مرندہ گوندگا مہمانو نوکی بونگپیا گون شما امتران بائیں گوش بدارت ریڈیو زرم بشا.